حلم نيركا رأي هزبخاخ أسن هاجركا كتعبي انتايمو حماق عدل كوينو وديقنا أبار النت تاريخ جغننت كحليخون وحدات كأسئلنا يوكرتت جن ازيوان كحلفيو انتاي دخا سجيركا أجد أمو كوينو انت تعنكفكا الله تاريخ بهدي تورارساي كبدهيو أي تسكف تراي أنت بعرزين تاريخ لواه ود هزبي جغننت كاي عمبب مبر أيك أهمن ولا انت بزحي وزبي برقز قوة تأليمكا حقب زي متن كنو علامة خاج أويام سسعات والكاويان دقيم أي بكي أي حزن كل قدي فيو حما انصبقون تاريخ الساقاقي ريو جن اللهو يغسل انت كزازم علامة انت كودق كماخا اللهو يغتل السركاس وقمخا زي أب إرتراويان أقات إيمو زلو صباح زي تنسى عاوت نحفاش دك أبا الشعبية إلنا نصوعو زلنا ترنافة من قصاص ودابة نزا إرترا نسو زترنافة زيو كتصاففان نحركي إيلو ويبزترنافة زيو سياسن قجلون هقدف النحري كسعر كإيلو أساس $2,000 نقولو زلنا انتاين مبالي بمولئخا دقاف إسياس كونكا أب دياسبورا زلخا نفسو وكفكا أستاذ $2,000 أدالي خا تصنح تقلال لكا نإسياس دقيفكا نهزبي إرترا تصنح زلخا أخا بوحد $2,000 كتقصعخا بوحد $2,000 كتقصعخا أين أيزي إزي تنسى عاوت نحفاش دك أبا الشعبية نبلو زلنا ترنافن من قصقاسن نسو تعويتو نزي هقدافن إسياسن قجلو نحس أراري قوو نتم دقفتن تحت مساكم يا تمام دياسبورا زلهم نإسياس دقيفكم نهزبي إرترا تسعوتو لزلهم نفسو وكفكم $2,000 بوحد إزي أتصبيوا بمغصال إزوما أبز حجي زي أب حمد أب اللي علي هزبي إرترا ورارن نايوان النت بحرن بزوح نقرنا فكرو قلو ني إرترا غازخ قبرأي نابل قلو مسؤوا جنكم زلكم إرتراويان لكع كم هقدف بمنقصاص كونو بزي قدس ببولكم كنت حطها دلاقمي $2,000 أدالو كومو إزم عربينا تغارو إنا نابلكم تربش زلهم سبولكو أنا عربي خبل سقام يقولون سبولكو أنا تقرأ خبل سقام يقولون نهزب وكيلك أنا عربي أنا تقرأ أن نابلكم أبلع الهزب إطرا تكايدو زلكم شجر صوم كاني صباح أتا مسايت إطرا ببولكم $2,000 تصبيوا وزته مالتي وزته إزي تنساي عوض نحافاش دك أبا الشعبية زبل ترنافة من قصاص ودابة نزي شجرنا إرتراوان كفوتحون حرخيلو نهقدف نحتاقها حيطوه نسياسن قجلون أبتحي تقوص الصر نحري اتيوه وزته زوم بولك أدخم بمن قصاص سوات إرترا سخيرة من تسويهم زبالكم من فبولكم أما سايت إرترا $2,000 تصبيوه وتم بولكم نتي دماوي قالس هزبي إرترا دوك قنطريتون انسسو انزو خفولولو صورة إرترا ناي شفتناتي زبالكم سباتون ببولكم أما سايت إرترا $2,000 إذا خلنا صباح نقوهو إذا تنسى عوت نحفاش دك أبا الشعبية
ዝብል ጥርናፈ ዲ ምንቅስቃስ ውዳበ ዲ ወዘተ ነዛ ዘላ ኤርትራ ሓፂቡ ኸፅርያ ንሕርክ ኢሉ እዞም ተጣቂስኩም ዘለኹም ሰባት በብውልቁኹም ሕጂ ትማሊ ቅዲ ትማሊ ጽባሕ ድሕር ጽባሕ ትዛረብዎ ኣብዘን ነገራት እዚአን ብዙሕ ነገር ተካይዱ ዘለኹም ሰባት እዚ ነገር እዚ ከም ዘይተርፈኩም እቶም ኣብቲ ትንሳኤ ዓወትና ሓፋሽ ደቀበ ሻዕብያ ዝብል ምንቅስቃስን ጥርናፈን ውዳበ ኣሚና ኤርትራ ብኸምዚኣ ክትመዓራረ ትኽእል ኤርትራ ብኸምዚኣ ተሓፂባ ክትፀሪ ትኽእል ንብል ዘለና ሰባት ነዚ መስርሕ እዚ ንድሕር ተዓዊትናሉ እዞም ብምሉእኹም ተጣቂስኩም ዘለኹም ብናይ ሕጊ ጉዳይ እዚ ተባሂሉ ዘሎ ከም ዘይተርፈኩም ማለት እዩ ነዚ ነገር እዚ ተቐቢሉ ክሰርሓሉ ዝኽእል ሰብ ክሰርሓሉ እዩ ነዚ ነገር እዚ ፈሊጡ ነዚ ነገር እዚ ንኸይዕወት ነዚ ስራሕ እዚ ከፍሽል ወይ ነዚ ጥርናፈ እዚ ንኸይዕወት ወይ ዝጥርናፈ እዚ ኣብዚ መወዳእታ ዓወት ንኸይበፅሕ እቲ ጽባሕ ንጎታ ሓታታይ ጻባኢ ማለት እዩ እቲ ቁኑዕ ሰብ ከኣነ ነዘን ነገራት እዚአን ሰሚዑ ልክዕ ነዚ ትንሳኤ ዓወትና ሓፋሽ ደቀባ ሻዕብያ ዝብል ጥርናፈን ውዳበን ዋና ኮይኑ ክሰርሓሉ እዩ ኣብ መወዳእታ ከይድና ኣብ ሕግን ሕጋውነትን ምስ በፃሕና ከይድና ኣብታ ናይ ጽባሕ ኤርትራ ምክሳስ ከም ዘሎ ህግደፍ ጥራሕ ኣይኮነን ዝሕተት ሽዑ እስያስ ጥራሕ ኣይኮነን ዝሕተት ወይ ደገፍቲ እስያስ ጥራሕ ኣይኮኑን ዝሕተቱ ልክዕ ከም ደገፍቲ እስያስ ኣብ ደንበ ፍትሒ ኣብ ልዕሊ ደለይቲ ፍትሒ ኤርትራውያን ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ብዙሕ ነገር ከተካይዱ ዝፀናሕኩም ሰባት ልክዕ ከም ህግደፍ ክትሕተቱ ኢኹም ምክንያቱ ብሰንኪ ንስኹም ተልዕልዎ ሕቶ እዩ እዚ ደንበ ፍትሒ ዝባታተን ዘሎ ብሰንኪ ንስኹም ትዛረብዎን ተልዕልዎን ይኸኣኒ ትብልዎን ይኸኣኒ እዚ ደንበ ፍትሒ ብዙሕ ሽግር ዘጋጥሞ ዘሎ ማለት እዩ ስለዚ ኣብ ውሽጢ ደንበ ተቃውሞ ደንበ ፍትሕን ኮንኩም ነቲ ደንበ ፍትሒ ትቃለስዎ ዘለኹም ካብቶም ህግደፍ ወይ ደገፍቲ እስያስ ዝፈልየኩም ነገር የለን ስለዚ ንሕና ከም ጥርናፈ ከም ምንቅስቃስ ከም ውዳበ ጽባሕ ድሕሪ ጽባሕ ኣብ ዝኾነ ይኹን እዋን እዚ ትንሳኤ ዓወት ንሓፋሽ ደቀባ ሻዕብያ ዝብል ውዳበን ጥርናፈን ነዛ ኤርትራ ሓፂቡ እንድሕር ፅርይዋ ኣብ ምቋም ሃሉ ኣብ ምድጋፍ ሃሉ በብታ ዝበልካያ ተሓታታይ ምዃንካ ወይ ተሓታታይ ምዃኑ ሰብ ክንፈልጥ ከም ዘለና ክብል ይደሊ ሰናይ ይማነይ ካልኪዳነይ ንስኽንዲኺ ብሃንገዛይ ትሰላምታይ መልእኽቲ ልበይ ካብ ውሽጢ ቅርሰይ ዝፈልፈለይ ይማነይ ካልኪዳነይ